बिस्मिल्लाह। ना अमीरी शो करनी है, ना थकावट शो करनी है, समातां बुलंद, जिक्र जारी रखना है। अपने हिस्से की गदागरी मैं शुरू कर छोड़ी है। मेहरबानी किबला, तारीख बताती है बड़े फख्र से हमको, 6 माह के बच्चे ने अजब काम किया। सन 6 महीने, मेहरबानी हुजूर, कम वखरा, 6 माह के बच्चे ने अजब काम किया है। दोवें मौसम दी तारीखन और लुत्फे अगलिया दो लाइना च 9 रजब ते 13 रजब मैं कट्ठी जनाब दी झोलिए हदिया करूँगा। 6 माह के बच्चे ने अजब काम किया है। दादा ने अबू जेहल का मुंह फेरा था, लेकिन असगर ने तो 9 लाख का मुंह फेर दिया। रूहानियत ही वखरी है। कदीम तरीन अस्ताना जिक्र दे परवाने लोगो, मालिक सदा सलामत रखे। ये दोवें मौजू कसीदे जी कोशिश करदा कि वक्त की कैफियत भी जो हूँ तकसीम है, तवालत भी ना हो जाए, और ये दोवें मौजू भी थोड़ी जोरी पा लवान। एक पूरी तवानाइयां समेत उची सलवात पढ़ी जाए। एक सलवात होर भी तिलावत फरमाओ। रजब सोना महीना, रजब दी 2 तारीख हजूर दी मार्फत दी नजर। अली असगर असगर मेरा छोटा, इस घर दे कमाल वेखो, जेड़े घर दे असगर भी अली होमन। अली असगर कौन? अली असगर मैं बात शुरू की थी है। अली असगर मदीने में विलायत का मदीना है। जवान अजीजान बजुर्गान, इतना तो थानू पता है बे कदी छोटी सतर ते खाम खा रो पा के मैं दाद वधावण की कोशिश, ये मेरी जाकरी का हिस्सा नहीं। सतरा अच्छी उमल तवत सा हक बनता है। ये मोती चुनी दिन जनाब वास्ते कट्ठे करी दिन। सानी मुलाजा अली असगर मदीने में विलायत का मदीना है। अली असगर मदीने में विलायत का मदीना है। असगर मदीने में विलायत का मदीना है। अली असगर मदीने में विलायत का मदीना है। अली असगर मदीने में विलायत का मदीना है। अंगूठी दीन की अकबर, अंगूठी दीन की अकबर, अली असगर नगीना है। Yeah।
انگوٹھی دین کی اکبر علی اصغر نگینا. چلو شاگرد دے ملکاں دے پرانے نوکر ہیں اور اس استان نال ایک طویل نبھاون دا ایک ذاکری سفر ہے. ایک شعر میرے بچے بھی ذکر سے موجود ہیں, انہاں بچوں دے حصے دا ایک جدید لہجے دا شعر ہے. مدینہ ہے نگینہ ہے, ہر چیز ہے جو کوئی نہ کوئی میسج وہ سیانے بندے واسطے ہوندا ہے. آرمی پبلک سکول اے پی ایس ایک واقعہ ہویا ہے, اس واقعے تو سبق کے ملنا ہے. بڑے دور دور دے چہرے میرے سامنے موجود, سماعت اونچیاں کرو. شیر مولا علی اصغر کے صدقے میں حقیقی راستہ چن لو, علی اصغر کے صدقے میں حقیقی راستہ چن لو. صدائیں اے پی ایس آ رہی ہے آج بھی سن لو, صدائیں اے پی ایس مدینہ ہے مدینہ ہے بھی سن لو. جو بچوں سے بھی لڑتا ہے, جو بچوں سے بھی لڑتا ہے وہی دشمن کمینہ ہے. اسا تا صدیاں تو پٹتے بندے ہیں. شکر علی اصغر کے صدقے میں حقیقی راستہ چن لو, علی اصغر کے صدقے میں حقیقی راستہ چن لو. صدائیں اے پی ایس آ رہی ہے آج بھی سن لو. جو بچوں سے بھی لڑتا ہے, جو بچوں سے بھی لڑتا ہے وہی دشمن کمینہ ہے. زندگی دراز ہوگی, جویں میرا بچہ اگر تھوڑا جذبہ اور بتاؤ اس چھوٹے خطیب دا, زہرن چھوٹا زہرن کم سن, یہ دا خطبہ میں رجب دے پورے جشن چ اس زینت بنے. تے علی اصغر دا چونکہ تازہ دن گزرے, شیر ملازہ کائنات دا او خطیب ہے جن دا ممبر چاندی سونے دا نہیں, جن دا ممبر ہن شبیر دے ہاتھ. جس بندے نو اپنے اردو ادب سنن دا مان ہے سر چاؤ. اصغر سوچے کہ ممبر بھی سونا ہے پھر خطبہ بھی وہ ایسا ہوئے جڑا صدیاں بعد بھی کسے جگہ تے وہ یاد کیتا ونجے, تے جوانہ دے دلاں دے وچ جذبہ وہ معراج تے پہنچے. اصغر بابے دے ہتھاں دا ممبر لکھاں تے چھا ونجن والے لے جے چ اصغر پیا دے. نسب کے لاپتہ لوگ بہانے کیوں بناتے ہو, نسب کے لاپتہ. صدقے صدقے صدقے. بسم اللہ, نہ میری ذاکری چ منت نہ روک تھاؤس, میرٹ تے جتنا کوئی بولے میں اس تے راضی ہاں. اسا اس دور دے ذاکر آئے بڑے وڈیاں ہستیاں نال شرف حاصل ہویا ہے, جن ایک ہموار ماحول جنا میرٹ تے جینون ماحول صرف فرنٹ والے نہیں جدی لہر اینڈ تک نہ منجے سانو لطف نہیں آتا. سطر میں پڑھتا انصاف تو کر اصغر پیا دل.
نسب کے لا پتہ لوگ بہانے کیوں بناتے ہو, نسب کے لا پتہ لوگ بہانے کیوں بناتے ہو, ہمارے ہاتھ سے بن کر ہمیں آنکھیں دکھاتے ہو. اے میرٹ ہے میری قوم دا, جیو ملتان. ہاتھ کھڑے ہو گئے نا, دور بیٹھے ہوئے دے یا خیرات میں جانا. شکرن شکرن. باب الحوائج کول پنو. جیو میرے بچے, کیا بات ہے, کوئی رمز ہے؟ قصیدہ بھی کم سندھ ہے, چھوٹے چھوٹے بچے بھی وچ محبل. مدینہ ہے نگینہ ہے کافیہ زین ہے, چھوٹا خطی پیاد ہے. نسب کے لا پتہ لوگ بہانے کیوں بناتے ہو, ہمارے ہاتھ سے بن کر ہمیں آنکھیں دکھاتے ہو, ہمارے ہاتھ سے بن کر ہمیں آنکھیں دکھاتے ہو. مجھے نہ مار پاؤ گے, مجھے نہ سب کے لا پتہ لوگ بہانے کیوں بناتے ہو, ہمارے ہاتھ سے بن کے ہمیں آنکھیں دکھاتے ہو. مجھے نہ مار پاؤ گے, مجھے نہ مار پاؤ گے, میرا مرنا بھی جینا. سلامت رہو, مالک تھوڑا نظر دے. چلو بات فصاحت و بلاغت دی اگر چل پئی ہے تو پہلا خطبہ اس ویڑے دیکھ معصوم دائی, ہن خطبہ ایک معصوم دے اور صدیوں تو بی بی دا کلام, چونکہ موسم دی چیز ہے تو بی بی کعبے دے قریب جس ویلے پہنچے بھائی جذبہ بتاؤ, بولن دے درجے تو شعور دے مطابق تے معرفت دے مطابق ہر بندے دا ہوندا ہے, بولن دا سٹائل وکھرا وکھرا, لیکن توجہ علی کمی وہ غفلت شمار ہوندی ہے یا تکبر ہے, اس تو بچے آئے. باقی بولن دا لیول وہ کدی تھوں پتہ ہے کہ میں کسی نے فورس کر کے مجبور نہیں کیتا, جس رنگ جن کی معرفت دی اپروچ ہے. بات بہت پیاری ہے, اس سال دی نویں نظم ہے. بی بی نے بند دروازہ ویکھیا, بی بی کعبے دے قریب کھلوتے ہیں تو بی بی نے میرے بچے ایک کلام کیتا ہے, ایک گفتگو کی تھی. میں بنتے لفظاں دا چناؤ ویکھ, طرز دی کیفیت ویکھ, اگر محنت نظر آوی تو سماتا اونچیاں. اچھا لہجے چ ایک ہوندی ہے ریکویسٹ, ایک ہوندی ہے منت, ایک ہوندا ہے حکم. اے بریکی وی ویکھ لو. بی بی پیا دن میں بنتے اسد مجھے راستہ دو, میں بنتے اسد ہائے ہائے.
الحمدللہ لہجے دی کیفیت لہجے دا حکم سین گفتگو کتھوں شروع کیتی ہے میں بنتے اسد ہوں مجھے راستہ دو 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 میں حیدر کو کعبہ ملانے لگی ہوں زاکرین میرے بعد ایک لسٹ موجود ہے میرے تو پہلے لمبی لسٹ پڑ گئی ہے میں ساروں دو نیاز مند ایک میرا عزیز نوجوان زاکر بھی خواجہ بلال مالک اس نے اور تاثیر دے تشریف فرما عزیز محترم مصر احسانی تیرے تو لے کے انہاں مومنہ تک جنہاں دلاں چ علی ہے مصر احسانی مینو چوکھا پسند بات ہی بڑی آکھن والی بھی کمال سین بی بی بات کیڑی کیتی ہے میں بنتے اسد مجھے راستہ دو میں بنتے اسد مجھے راستہ دو میں حیدر کو کعبہ ملانے لگی ہوں بڑا منتظر ہے علی کا محمد بڑا منتظر ہے علی کا محمد میں بھائی سے بھائی ملانے لگی ہوں اللہ مان علی تیرا شکریہ بڑا منتظر ہے علی کا محمد بڑا منتظر ہے علی کا محمد میں بھائی سے بھائی ملانے لگی ہوں کیا بات ہے مولا بانیان دی محنت قبول جناب دا قدم قدم قبول ذکر دا مقصد دعا متبری نہیں تھے سارے گداگر چلو ارادہ ہکے شیر دائی اگر اتھائی کھلو کے ایڈو شیر سنو چا بانی چونکہ وہ ٹردا پھردا رہندا ہے او دا کھلو بڑا اوکھا ہے لیکن ایک شیر ایک رمزیہ شیر ہے ہر مجمع والا نہیں چونکہ شاگردیز ہے بی پی نے ترائے خطاب کیتے نو ایک کعبے نال اگلا خطاب اپنے پیارے نبی نال ایک عجیب گل کیتی ایک لفظ بھائی جان استعمال ہویا ہے پیشتر یعنی پہلے ہن پتہ نہیں کتنے اس راز تے اپڑ سو تے کتنے پیچھے راس ہو یہ تو تھوڑی معرفت تے ڈیپینڈ ہے بی بی بات کیڑی پہ کریں دیے ابھی دور میرا آج ہے میرے سرور چلے آؤ بیٹا خدا وند کے گھر ابھی دور میرا اپروچ کریں میرے سرور تیرے پہنچر دی سب کے آؤ بیٹا خدا وند کے گھر میں میرا آج سے پیش تر ہی محمد میں میرا آج سے پیش تر ہی محمد تجھے رب کا چہرہ دکھانے لگی ہوں اگلا شعر اگلا شعر ابھی دور میرا آج ہے میرے سرور چلے آؤ بیٹا خدا بند کے گھر ابھی دور میرا آج ہے میرے سرور چلے آؤ بیٹا خدا بند کے گھر میں میرا آج سے پیش تر ہی
محمد میں میرا جسے پیش تری محمد تجھے رب کا چہرہ دکھانے لگی ہوں کیا کہنے سلامت رہو اے پکڑو اچھا اللہ اکبر اللہ اکبر بابا نیاز حسین ترائے گفتگو میں وعدہ کیتا ہے تے دو گفتگو بی بی دی پہلی کعبے نال دوسری پاک محمد نال جڑی بات ہون بی بی کیتی ہے نا جناب مریم جی میں اپنے تجربات دی روشنی چ کوئی وڈا بن کے نا تے ہمدرد بھی بندا ہے تے اپنے تجربے دوسرے نو پیش کردا ہے کہ میرے تجربے تو فائدہ چاہو ہاتھ مک گئی انہوں مریم ارادہ کیتا جو پرانے تجربے دی روشنی چ ہم دردانہ مشورہ دیواں بی بی آدھے نا مریم اس مشورے دی مینوں لوڑ نہیں مینوں ضرورت نہیں بی بی وجہ سینا دن تیرے تے میرے چ فرق بڑا ہے بندہ جیندا بیٹھا ہے او دے دل دی دھڑکن چوں علی علی کیوں نہ ہووے مریم آدھن بی بی کیوں اس لے بی بی جواب رے کے پیا دل اگر آج مجھ کو بلایا نہ جاتا تو کعبہ میرے پاس خود چل کے آتا ہائے ہائے سبحان اللہ الحمدللہ مالک قبول کرے زندگی اندر آزم نے ذکری سید آد آئے تے اے وی جی میں اے چادر تے تھانو پتہ ہے عزت والیاں چیزاں ہمیشہ غلاف سونیاں لگدیاں جی میں قرآن غلاف وچ کعبہ غلاف وچ سیدہ وی غلاف وچ سر جاؤ سیدہ دے صدقے اس حدیث قبول کرتے ہوئے سیدی بات سیدہ دی بات مکمل چکر رہا اگر آج مجھ کو بلایا نہ جاتا تو کعبہ میرے پاس خود چل کے آتا اگر آج مجھ کو بلایا نہ جاتا توجہ کعبہ میرے پاس خود چل کے آتا یہ کعبہ جو صدیوں سے ایک بت قدا تھا یہ کعبہ جو صدیوں سے ایک بت قدا تھا اسے آج قبلہ بنانے